طيب نستكمل أنواع الجلوميرولونفرايتس، وصلنا عند الممبرنس جلوميرولونفرايتس. مثل ما حكينا معلومة عنه إنه هو the most common cause for nephrotic syndrome in adult age group. ال most common primary etiology بتضل في around 85% of cases unknown. It is idiopathic. ما بنلاقي في عندنا underlying pathology لهذا الاميون كومبلكس ميدييتد ديزيز. بقيه الكونديشنز اللي بيكون معهم ممبرنس ماي بي سكندري كانسر زي لون كارسينوما اوتو اميون ديزيز such as SLE سم ان اورجانيك سولت such as جولد سم ميديكيشنز لايك انسيتس ان هيباتايتس سبيشال هيباتايتس بي. سو يعني في الحالات اللي بيكون فيها underlying pathology واضحه لهذا الممبرنس جي ان بنسميه secondary membranous glomerulonephritis. هلا زي ما حكيت انا انه هو بالغالب بيكون في عندنا immune complex disease واذا كان secondary، اذا كان secondary بيكون well known immune complex that will cross react مع ال antigens تاعون ال glomeruli. وراس في ال idiopathic او ال primary في عندنا primary antibodies that cross react مع indigenous glomerular antigens. So, بكل الأحوال يعني البوينت إنه الإديباتيك كيسز هو بالغالب in context of autoimmune disease. هذول الناس بيكون في عندهم كمان another risk for other autoimmune disease ولهم HLA-loci that influence the let's say reactivity of antibodies to some renal autoantigens. هلا الإشي المهم في membranous glomerulonephritis هو ال activation لا ال complement internal complement من C5b ل C9. okay so هذا ال complement will do mesangial and also epithelial cell proliferation somehow inside the glomeruli. There is no endocapillary proliferation, just mesangial and epithelial cell proliferation. There is no inflammatory cell infiltrate inside the glomeruli. فين الهيمن نفرايتس هذا هو ال experimental form لا membranous nephropathy. البوينت الرئيسية إنه إحنا راح نلاقي في عنا diffuse thickening of the GBM. أوكي؟ هلأ البوينت الرئيسية إنه في هذول المرضى اللي بيكونوا let's say idiopathic أو حتى لو كان في عندهم في الـ background hepatitis B, cystitis C, SLE or whatever. هلأ هذول الـ immune complexes راح يعملوا لنا sub epithelial deposits. So هنحكي عمالنا عن وجود sub epithelial deposits in addition to diffuse and uniform thickening of the capillary wall. فال light microscopic picture لل membranous nephropathy or glomerulonephritis راح تكون إشي بنسميه spikes. نفرجيكم السبايكس كيف بتكون بالذات في silver stains بتكون very prominent. هذا الباس، الباس بدي أقول لك إنه في عندنا diffuse membrane thickening. طبعا في عندنا إحنا variations في thickening لل membrane، أحيانا بتكون rigid وشيء evident حتى في بدون حتى ما تعمل باس ستين. اوكي احيانا بتكون within normal limits يعني normal light microscopy will not exclude membranous glomerulonephritis unless احنا طبعا كمان في بقيه ال procedures عملنا immunofluorescence عملنا electron microscopy we can conclude انه هذا membranous. لكن normal histology will not rule out membranous. فحتى membranous في له grading من 1 لـ 4 بيعملوا grading هو قديش انت عندك thickening في membrane. اوكي الإشي اللي كتير striking واللي بقول لك هذه membranous وجود spikes. شو من spikes؟ sub epithelial deposits حيصير كأنها interposition between the thickened GBM the uniform thickened GBM. فبال silver stain كيف ال eyelashes كيف الرموش بيكونوا هذول هم عبارة عن تحت الميكروسكوب sub epithelial deposits. هاي ال silver stain النورمال اوكي ما بيكون في عنا احنا على يعني باعتبار هي طبعا احنا اليوم من هاي الجهة من هاي الجهة نحكي عملنا الإبيثيليوم فراح تكون مين للديبوزيت بطريقة هاي الموجودة. إن أديشن طلع في التكنيك تبع الممبرين إنه ما فيها توثيكلينج. أجين هذه السبايكس اللي بتكون بالسيلفر ستين إشي كاركترستيك للممبرنس نفروباثي وبشبهوها زي ما حكينا بالأيلاشز زي الرموش على خلينا نحكي الجاكستا بوزيشن لليومن تبع الكابيلرز الإشي الأوبزيت المقابل لإله. مثل ما فهمنا شغلة كثير مهمة إنه إحنا بنحكي عن immune complex disease. So the immune fluorescence will be a granular peripheral capillary loop staining.
لانه هو زي ما حكينا الاشي بيشمل كل immune complex disease وجود granular immunofluorescence بالذات لل IgG وال C3 deposition. والالكترومايكروسكوب بيكون فيها sub epithelial deposits وبيكون في عنا برضو كمان في kind of effacement في الفوتو بروسيس. هذا الحكي اللي بيخلي البروتوتايب لهدول الناس هو نفروتيك سيندروم with a protein exudation through the capillary basement vein. So مرة تانية هاي احنا بنحكي endothelial cell كان بتكون احنا العلامة عندنا في الاي ام endothelial cell. حتى احكي انه هذا هو باعتبار الاندوثيليوم هاي البيزمنت ممبرين هاي الابيثيليوم فراح تكون الديبوزات موجودة sub epithelial. اوكي وان توب of the deposit يعني في المكان اللي بيكون في الديبوزات قاعدة هاي طبعا بتكون هي بالمقابل immune complex على الاميونوفلوريسنس بيكون في عنا on top في المكان اللي فيه موجودة الديبوزيت سوري مرة ثانية بيكون في عنا effacement of the fifth process and the overlying sub-epithelial deposit. هذا الحكي يكون characteristic زي ما حكينا بالإلكترون مايكروسكوبي. Again هي sub-epithelial densities اللي بيكونوا زي ما حكينا فيه عليهم كمان overlying effaced fifth process characteristic feature للنمبرس. So مرة ثانية لما نحاول هيك نلخص الموضوع رح نرجع نحكي إنه هو النمبرس رح يكون granular لأنه نحكي عمان عن immune complex disease رح تكون sub epithelial deposits with overlying phase photo process for the deposit diffuse thickening في البيزن سمبرين although normal histology will not rule out membranes. ما في عندي أنا هون any kind of endothelial proliferation يعني ما عندك بيكون في hypercellularity inside the capillary lumens بيكونوا بالعكس patent بيكونوا فاتحين اللومنز تاعون الكابيلاري فينز مينيمال او حتى ليتل ميزانجل hypercellularity اذا موجوده حتكون فري مينيمال بس الشيء الرئيسي انه بيكون في عندنا quite thickening and uniform thickening of the GBM along with spikes that will be most evident على السيلفر stain. اوكي زي ما حكينا بشبوهم للايلاشز. كيف بيكون الكلينيكال برزنتيشن؟ بتكون فول بلون نيفروتيك رينج بروتينوريا ممكن تكون شو موصل للسندروم باكملها يعني معنى اخر جست بروتينوريا اوف نيفروتيك رينج. الانسيت بتكون فيري انسيديوس ويك تو مون وفي اوفر 20 years بعضهم they develop حوالي نصهم they develop renal impairment. So البوينت انه نحكي احنا عمالنا عن variable clinical presentation للنيفروس. نحكي على MBGN another disease بس هاي المرة حنضل متذكرين عن الممبرين البروليفراتيف الممبرين البروليفراتيف there is a proliferative there is membrane proliferative أو ممكن في ناس بحب يسموه من كثر ما هو الاسم بيعكس الترمينولوجي mesangiocapillary proliferation. This means and there is endothelial proliferation mesangial hypercellularity حتى إنه بصير في عنا زي لوبلر accentuation of the glomeruli. هلا مع شرح واحد بصير شوي يفهم شو يعني كلمة mesangiocapillary proliferation. طبعا هي الإشي المعروف عنها إنه الـ MBGN بيجي of both nephrotic range of proteinuria nephrotic range syndrome. بمعنى آخر بيكون هو جاي زي both presentation باخد شغلات من النيفروتيك باخد شغلات من النيفروتيك. نفهم شوي الشيء اللي كنت احكيه قبل شوي mesangiocapillary proliferation في عندنا thickening في الممبرين والبوينت انه كانه بصير في احنا عندنا النيو ممبرين فورميشن. هذا الحكي بخلي كانه الجي بي ام بصير ثيكن بعمل لك دبل كونتور. هذا الحكي بنعبر عنه احنا بشيء اسمه tram track adherence لانه بصير لك كانه new development for another layer in the GBM. البوينت الرئيسي هي ليش هذا الحكي بيصير عندنا انه احنا بيكون عندنا هاي المره ديبوزيت سب اندوثيليال واجين راح تكون ديفينيتلي جرانولر بيكون عندك الاي جي جي والسي 3 مع بعضهم بعض عاملين هاي الدنس ديبوزيتس بتكون اللوكيشن تبعها سب اندوثيليال. هذا الشيء بيميز لك شيء اسمه تايب 1 ام بي جي ام. التايب 2 اللي بيكون فياته الاي اف بطريقه زي عامل زي الوومز. اوكي الإشي الرئيسي بيكون في عنا C3 deposits in a linear manner in the basal membrane وبيكون في الميزانجيوم عامل C3 mesangial rings فما بيكون في عنا IgG. هذا اسمه type 2 أو مسميه DDD dense deposit disease. إذا نلخص الموضوع مرة ثانية الـ MBGN من ناحية clinical بيجي nephrotic and nephrotic بيجي بـ both presentation.
في عندنا 2 تايبس منه، تايب 1 وتايب 2. تايب 1 بيكون immune complex وبينطبق عليه اغلبيه الشغلات بتاعت الممبرنوس، بس البوينت انه بتكون الديبوزيت سب اندوثيليال. وراس تايب 2 او الدي دي دي ذيس ديبوزيت ديزيز، من اسمه ذير از ديبوزيت مينلي بتكون اونلي سي 3 اوكي، وهدول بيكون ما فيهم ار جي جي. هدول الديبوزيت بيكونوا مينلي عاملين ميزانجل رينز في الميزانجل على شكل سي 3 ميزانجل رينز اوكي. شوفوا كيف المنظر تبع الـ MBGN membrane of proliferative، فهو راح يكون فيه كأنه عامل زي الوردة، الوردة بتكون عاملة زي الوسطين، وعندنا احنا عندنا هنا mesangiocapillary proliferation اوكي. الشيء اللي مزود عندنا احنا السيلولاريتي هو الاندوثيليال proliferation، الميزانجل هايبر سيلولاريتي، الميزانجل ماتريكس اكسبانشن، هم اللي بيكون عاملين لنا الاسنسويشن. طبعا تايب 1 وتايب 2 راح يكون نفس المنظر من ناحيه لايت مايكروسكوب، لكن لما نحكي احنا عمالنا عن الالكترون مايكروسكوب راح نحكي عن الاي اف كمان تكونوا خاطرين. شوف الفرق ما بين النورمال جلوميرولاي، شوف كيف البيتا كابيلاري لوبس، احنا عندنا هون اولموست اكلودد لانه عندنا كل الموجود هنا اندوثيريال سيل بروفيشن، برضه في عندنا كايند اوف ميزانجل هايبر سيلولار اوكي. ال C3 peripheral lobes deposit in a granular way في type 1 هو ال IgG بيكون immune complex disease mediated، وراح يكون granular peripheral capillary lobes pattern، هذا بيكون ب type 1. وراز بال type 2 راح يكون linear، أشبه بال linear راح يكون إنه راح يكون فقط C3 without IgG وعاملين mesangial ring، هاي بتكون only composed of C3، there is no IgG في type 2 أو اللي بنسميه DDD dense deposit disease. هاي كمان مثال على C3 mesangial rings، زي ما حكيت بيكون عندنا C3 linear manner central capillary alignment له without IgG. لا البوينت الإشي اللي بميز لك الدبل كونتور أو the triangle track appearance هو ال GBM reduplication، زي كأنه بيكون عندك صار في new layer في ال basement membrane. فزي ما تحكي انت فاتك انه two ways inside the GBM، هذا هو reduplication اللي بيكون very evident، plus انه بيكون في عنا sub endothelial deposits اوكي. اذا نحكي عمالنا احنا هاي ال endothelial cells هون، هاي حتكون ال deposits اللي بتكون مش sub endothelial هون، هذي كانت وين ال sub endothelial، حاولوا جاوبوا لحالكم ما حتوصلوا انا، هون بيكون عنا احنا sub endothelial اوكي، كانت ال membranous مرة ثانية ذاكرينها بتكون sub endothelial، لكن بتكون sub endothelial في ال MBGN في membrane proliferative glomerulonephritis بتكون sub endothelial in addition to GBM reduplication، وبالتالي زي كأنه بتكون triangle track appearance، وهذا الحكي اللي بيعكس لك kind of irregular thickening في ال basement membrane في ال MBGN، ما بتكون uniform and diffuse thickening زي ال membranous. هلا الدنس ديبوزيت ديزيز هون نحكي احنا عمالنا هي الاندوثيليوم، هي الكابيلاري تاع الهيومن، وهذا الميزانجيوم، هذول كلهم الدنس ديبوزيت قاعدين بالميزانجيوم اللي راح يكونوا مينلي هم عباره عن سي 3 كومبلمنت لحاله without IgG، وبيكون في اجين برضه مره ثانيه along the basement membrane بتكون قاعده عندك هاي الديبوزيت، هيك هو اسمه دنس ديبوزيت ديزيز او تايب 2 MBGN. هلا البوينت الرئيسية انه في عندنا حكي بالذات في تايب 2 على اوتو انتي بودي لها علاقة بالسي 3 نف اللي هو سي 3 نفتيك فاكتور، هذا له علاقة بالسي 3 كونفرتيت ستابيليتي. ففي ناس بيقول لك انه اتس فيري ايفيدنت انه في اوتو انتي بودي في تايب 2 بالذات، التايب 1 بيجي از اميون كومبلكس بيجي مع لوبس بيجي مع هيباتيتس سي بالذات بس لايكلي مع بي، هذا بده يكون زي ما حكينا في تايب 1. طول البوينت الرئيسية اللي بنحكي عمالنا هو بالآخر له immune mediated basis. الهايبوكونجرنتيميا والسي 3 بالذات لما يكون low أكثر شيء بيكون more evident في type 2. So إذا بنحكي على type 1 هو immune complex يجوا زي ما حكيت nephrotic بيكون both، بالغالب بيكون idiopathic زي ما حكيت قبل شوي. سي 3 nephrotic factor بالذات راح يكون هذا في type 2 أكثر شيء reported، هذا له علاقة بالسي 3 convertase اللي راح يكون granular peripheral capillary alignment في الimmunofluorescence، لأنه بنحكي عمالنا عن immune complex disease راح يكون في عندنا sub endothelial deposits، وبيكون في duplication لل GBM مما يعطي المنظر as tram track appearance.
هاف تايب 1 تايب 2 زي ما احنا كنا بنكون وولز لايك الديبوزيت مينلي سي 3 وداوت اي جي جي اولسو سيليكتيف بيكون زي بعض اللايف ميكروسكوب بيكون زي بعض بس في الاي اف بيكون عندنا الديبوزيت عامله زي الريبون along the peripheral capillary loops وبرضه بتكون عامله ميزانجر رينز كومبوز اونلي اوف تي 3. مين أسوأ 1 ولا 2؟ البروجنوزز بيكون في تايب 2 much worse. بتكون البوينت انه البروجريشن للرينال فيلر هو in general over 20 years مش فاهم membranous somehow بس بيكون البروجنوزز أسوأ worse بالتايب 2 أكثر من التايب 1. ومثل ما حكينا الـ underlying pathology most likely to be idiopathic بس احنا بنحاول طبعا نستثني ال common causes زي hepatitis زي lupus again برضو كمان بعد المجنسي خاصة hematological malignancy بالذات leukemia lymphoma chronic liver disease برضو كمان encounter بس نتذكر كثير معلومة مهمة إنه C أكثر من B hepatitis في ال NDGN ال B أكثر من C مع membranous من ناحية يعني prevalence لـ disease مع hepatitis. أوكي هي فعليا يعني kind of مشينا احنا باتجاه النفراتيك حكينا عن minimal change disease فذكركم فيه انه بكون هذا light microscopy normal immunofluorescence negative electron microscopy diagnostic وهي fused and effaced fibrosis بيجي اكثر شيء في الصغار نتذكر الممبرنوس اللي راح يكون mainly in brain thickening uniform thickening diffuse thickening لانه بتكون المشكله immune complex راح يكون ال IF is granular راح يكون في اللايت مايكروسكوب ديفيوز ثيكنينج اوف ذا جي دي ام ما راح يكون في عندنا اي كايند اوف هايبر سيلولار ديب اندوكارد ديب اندوثيليال او حتى في الميزانجل او حتى في كريسنت او سو اون ولكن حتى انفلاماتي انفلتريت وبيكون في الالكترون مايكروسكوب في عندنا سب ايديثيليال ديبوزيتس وبتكون الاوفر لاين فيتبرسس بتكون برضه افيد حكينا على الفوكس سيجمنتال جلوميروسكليروسس كونه بالاخر هو سكليروسس ان بورشن اوف ذا جلوميرولاي لاين وذ انترافمنت اوف ذا اي جي ام زي ما حكينا هي بعتبروها ان سبيكترم اوف كايند اوف يعني من الحالات اللي بقول لك انها مينيمال تشينج ويتش از ستيرويد ريزيستنت بالصف بالاخر ضمن الحالات اللي اسمها فوكس سيجمنتال في عندنا الام بي جي ان اللي يبلش از نفروتيك وحكينا لسه قبل شوي عنه انه بيكون تايب 1 وتايب 2 اللي هو الاسوء اللي بيكون في معاه C3 ميزانجر رينز أما تايب 1 بيكون immune complex disease. أوكي نيجي نحكي عن النفرتك هاي المرة بنحكي عمالنا إنه البرزنتيشن مش mainly بروتينوريا بلس ماينس البروتينوريا والإديمة يعني ما بيكون إنه إحنا الإشي اللي جاي المريض من شانه هو بروتينوريا وإديمة بيكون جاي بهيماتوريا مع وجود red blood cell casts في اليورين مع وجود إيزوتينيا and also oliguria والهايبرتنشن هدول الشغلات لكاركتريستيك الأكيوت نفرتك سيندروم oliguria, hematuria, إيزوتينيا, hypertension ومينيمال بروتينيوريا and mild edema هون البوينت إنك بتلاقي kind of inflammatory activity في الجلوميرولاي إذا لاحظت بكل شرحناه في النفرتك ما حكينا مجموعة الانفلاماتوري سيلز من anyway أوكي لكن في النفرتك لا رح نحكي frequently عن وجود inflammatory cells هاي الـ RBCs cast اللي هم بحكوا لك it's kind of bleeding من glomeruli بالهيستولوجي الاشي اللي كتير characteristic للنفرتك syndrome إن حنلاقي رقم واحد إنه cells عند glomeruli فيهم proliferation يعني رح لقى الميزانجل cells زايدين رح لقى الميزانجل matrix expansion kind of ممكن ألاقي حتى كمان إنه فيه proliferation رح الاقي في انفلاماتوريس الانفلتريت بالذات لما نصير نحكي عمالنا عن النيوتروفيلز ماكروفاج ليمفوسايت رح الاقي في ليمفوسايت انفلتريشن ورح نلاقي في عندنا ايفيدنس بقول لك انه في دمج للكابيلاريز وهذا الحكي رح يكون اللي هو مبين معنا انه الار بي سيز بلشوا يبينوا على شكل كاست في اليورين بلش يقول لك انه الجي اف ار عمانه بيقل والفيجن صار في عنده اندوكيورينيا اند ازوتينيا سو الهيستولوجي للاكيوت ليمفاتيك سندروم بتعكسها ثلاث شغلات إنه في evidence للcapillary damage في leukocyte infiltration في عنا glomerular cell proliferation أوكي؟ بنحكي عن أهم أسباب بتخليك تفكر بالنفرتك يعني ما أحد يقول لك إنه في عنده نفرتك إجاك بhypertension إجانا في hematuria minimal plus minus proteinuria وراح تكون definitely non-nephrotic range عندي definitely أقل من 3.5 جرام باليوم
رح نحكي اخر رقم واحد بوست ستيب بس حتفطر بالنا باول درجه اوكي. ورح فكر كمان برضه كمان بالمو بس يعني الاسال اي واحدة من الشغلات اللي يشد بس اور مايند نفكر احنا بالاكل بالنسبه انه يكون سيستم باثولوجي سيكندرلي انفولفينج الفكره. سو لما نصير نحكي احنا عن فور اكزامبل البوست ستيب الاساس في البوست ستريب انه بيكون مريض في عنده ستريب انفكشن فرنجايتس او حتى سكن وبيصير زي ما حكينا كروسري اكتيفيتي مع ليدلمرولاي فبالتالي it is an example for exogenous antigens برضه كمان مع الهيباتايتس مع المومس مع الميزز مع الاذر فيروسز انتم كمان يجينا بوست انفكشوس let's say ليدلمرولايتس. هلا اللوبس which is kind of autoimmune disease الانتيجين هاي المره هو انديجينوس انتيجين اوكي. ف سواء نحكي عمان عن انتيجين كان اندجينوس او انتيجين كان اكسوجينوس هاي نبلش نحكي بالتفاصيل عنهم. اول شغله نبلش نحكي عن البوست ستريب مين هم من السبب اللي كومنلي انكاونتر في الجلومرولونفرايتس هم جروب اي بيتا هيمولايتيك ستريب اللي هم النفروتوجينيك سترينز زي ما حكيت بيكون القصه اسبوعين ثلاثه قبل ما تعمل البرزنتيشن اللي هي ماتشوري هايبرتنشن بيكون عند البيشنت كان في سكن او بيكون في ابر ريسبيرتوري يعني ثروت involvement في الباثوجين. فالبوينت انه سواء نحكي عمالنا انه الاندوستريبتوسين او نحكي عمالنا عن نفرايتس بلازمين بايندينج بروتين اللي بيكونوا اصلا هم هدول الانتوجينز اللي موجودين في الباثوجين نفسه بصير في كايند اوف ميميكري للانتوجينز هدول مع فور اكزامبل الجلوميرولاي فديس ويل ليد تو اميون كومبلكس ميديتد جلوميرولونفرايتس. ان اديشن there is hypocomplementemia and عندك برضه كمان رح يصير activation بالذات لل C3 هذا الحكي بيخلي عندنا low complement level في السيرة. So كيف رح تكون المورفولوجي؟ أول شغلة نحكي إحنا عمالنا عن kind of hypercellularity تحس الأمور يعني كيف لما حكينا على الـ LBGN في kind of cellularity هون رح تلاقي برضه في كمان cellularity endothelial mesangial proliferation بس في هون كلو كتير صغير انك هتلاقي هاي المره في لوكوسايت انفلتريشن من النيوتروفيلز اند مونوسايت هاي رقم واحد. فبالتالي الهايبر سيلولاريتي لما يكون معها كايند اوف اكزوديشن يعني كايند اوف نيوتروفيلك انفلتريشن لوكوسايت اكتيفيشن بدك تفكر في البوست ستيب الهوميرولوفايتس. فهي في مصطلح ثاني عشان بيعكس لك شو اللي عم بيصير ديفيوز بروفراتيف الهوميرولوفايتس لما مش هتلاقي انت 1 او 2 هتلاقي انت ديفيوزلي بكل الهوميرولاي في عندك الـ involvement by the activity. كيف راح تكون الـ IF؟ بتنسى حتكون الـ granular C3 and IgG peripheral capillary lobes لأن الـ point هي immune complex disease. كيف راح يكون في عنا الـ electron microscopy إشي نسميهم humps اللي هم عبارة عن sub epithelial deposits يكون عاملين humps أوكي؟ زي ما حكيت هو الـ presentation as nephrotic. واحدة من الشغلات اللي تميز لك حتى كمان الميونوفلوريسنس اللي بيكون جرانيولر في البوست ستريب عن الميمبرنس فور اكزامبل بتكون كورس جرانيولاريتي حتى بسموها لامبي بامبي جرانيولاريتي مثل ما هم بيكونوا كورس هذول الديبوزيتس مش زي اللي بيكونوا فور اكزامبل فاين جرانيولر في الميمبرنس. طبعا البوينت انه احنا بنحكي عمالنا فور اكزامبل من الحالات اللي هي ليتس سي از ديفيوزبل فور الميونوفلوريسنس بالديفرنشال اكيد بوست ستريب اللي حتفرق بينها وفي بوست ستريب في حتى كمان بعض الحياه بالستاف تجيك نفس المنظر زي ما حكيت اللوبس واحد من الشغلات مع بعض الفايروس زي المومس مع الانفكتيف اندوفارديتس السكندري امين. سو البوينت الرئيسي احنا بنحكي عمالنا انه هذا الريبريشن راح يكون الهايبر سيلولاريتي راح تكون افضل ايفيدنس على الاتش ان بي. So, وجود الـ sub-epithelial deposits اللي بتكون بطريقة irregular بيكونوا very large حتى نسميهم إحنا humps. The neutrophils كمان good clue للـ post-strep glomerulonephritis. So keep in your mind إنه إحنا نحكي عمالنا عن nephritic syndrome, عن diffuse hypercellularity, عن granular and coarse granular immunofluorescence deposits and sub-epithelial deposits في الإلكترومايكروسكوب. هي المنظر تبع البروفيتيف جي ان ليس من الديفيوز البروفيتيف رح يكون يونيفورم مش هتلاقي مثلا سيجمنت فيها اكتيفيتي او هايبر سيلولاريتي والثاني كويسه ومسكره. طلع هون حتى من كثر ما في احنا عندنا في هايبر سيلولاريتي في الاندوثيليوم في الميزانجم في كثير عجقه هون. وان اديشن في كمان الليكوسايت فهذول هم الكلو وجود الليكوسايت الانفلاماتري انفلتريت جود كلو
بالمقارنة مع النورمال. طلع كيف النورمال قديش احنا في عندنا هون patent pulmonary spaces الميزان جميع دوبو، هي مرة ثانية هي نورمال، شوف العجقة اللي هون موجودة. فبالتالي هذا الباترن احنا بالمورفولوجي، بس انا مش عاملة اي اف حتى احضر شو هو اميون فلوريسنس ولا اميون كومبلكس ولا غيره، انا لسه بحكي على الهيستولوجي انه هذا ديفيوز بريفراتيف جلوميرولونيفايتس. اول ديفرنشال راح احطه ببالي البوست ستريب جلوميرولونيفايتس، زي ما حكيت نفس المنظر بلاقي في اللوبس بالذات، اللوبس اللي هو كلاس 4 لوبس بلاقي احيانا بعض البوست انفكتيف كارديك بال، بلاقي كمان مع بعض الفيرال انفكشنز. سو هذا الباترن له من ديفرنشال دايجنوستيك. لما نكمل احنا ونشوف برضه مره ثانيه نعمل هيك بي اس اي فور اكزامبل، راح تلاقوا في عندك انه من كثر ما في عندنا عجقه، يعني طلعوا هون اللي صاير الميزانجل نفسه فيري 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 بيزي، فيري بيزي بالسيلز، حتى كمان اللي عامل لهالبيزي بيكتشر كمان نيتروفيل. فهذا الاكزوديشن بيكون في البوست ريبتلمونوفايتس. بالترايكوم ستين لو احنا نحاول نشوف احنا هذول اللي احنا اشرع عليهم عباره عن ترايكوم، بيكونوا بالماسم ترايكوم الصبغه لازم تكون صبغه زرقاء زي هذا اللون، وبصبغ الكولاجين باللون الازرق. بالبوست ستريب جلوميرولونيفايتس او بوتيك جلوميرولونيفايتس هذا الترايكوم بصبغ باللون شوي بيكون زي فوشيا، على لون فوشيا لون بينكش، بصبغ هذول الديبوزيت. فبالتالي هذول الديبوزيت اللي بيكونوا موجودين طبقة كثير ديبوزيت، احيانا اذا الواحد عينه كانت نفاذه وقدر يلقطها مع الماسون ترايكوم بيكون لونهم احمر، مع ان الماسون ترايكوم هو بيلون اللون الازرق لما يصبغ الكولاجين فايبرز. اوكي، مره ثانيه المنظر تبع النيول فلوريسنس بيكون كورس اند جرانيولر، اي جي جي اند سي 3 بريفرال كابيلاري لوبس، لانه بنحكي عمان عن نيو كومبلكس ديزيز. بالنسبه للديبوزيت او الهامبس، هذول الهامبس بيكونوا سب ايبيثيريال لارج اند ريجولر ديبوزيت، ما بيكونوا يونيفورم، يعني سب ايبيثيريال ديبوزيت بتاعت الممبرنس بيكونوا كلهم بنفس الحجم تقريبا يونيفورم، لا بيكونوا همبس عاملين وبيكونوا ريجولر سايز، بيكونوا زي ما حكينا سب ايبيثيريال. برضه مره ثانيه هي بنحكي عمالنا عن السب ايبيثيريال همبس اللي بيكونوا موجودين، هي دائما العلامه عندنا احنا الار بي سيز، هي ار بي سيز الكترومايكروسكوب، انت عندك هي الدومين تبع الكابيلاري من جوا تمام. هي عندنا هون احنا البودوسايت تحتيها بتلاقي موجودات سب ايبيثيريال همبس. فكيف ان يور مايند مره ثانيه السب ايبيثيريال همبس اللي بيكونوا بطريقه irregular موزعين سب ايبيثيريالي في البوست ستريب جلوميرولونيفايتس. اوكي، هي عن قرب اكثر برضه مره ثانيه، اجين احنا بنحكي عن معنى هي الهيومن، هي الكابيلاري من الداخل، هدول ار بي سيز، احنا بنحكي هي الايبيثيريوم وهدول الهامبس اطراء قديش هم هيوج وكبار. فهي فكره السب ايبيثيريال همبس اللي بيكونوا موجودات في ال بوست ستريب جلوميرولونيفايتس. اوكي، طبعا البروسيس دائما بتكون في اوفرلاين ديبوزيتس، يعني كيف حكينا في الممبرنس بتكون صار فيها ايفيسمنت فاضي كمان كايند اوف ايفيسمنت، هذا الحكي اللي بيخلي يعني كايند اوف يعني مينيمال بروتينوريا موجود في البوست ستريب. بس مينلي زي ما حكينا هي مينلي كابيلاري دامج، سو مينلي بيكون في عندنا هي ماتشوري ار بي سي كاس. هذه المره الاخيره بنفرجيك في السب ايبيثيريال ديبوزيتس. ف كلينيكلي كيف بيكون؟ زي ما حكينا اكيد نيفروتيك سيندروم بعد دايز اور ويكس من السب انفكشن بالثروت او حتى بالسكن، بيجيك المريض بيقول لك انا في عندي جروس ماتشوريا، حتى بيكون الديسكربشن كوكا كولا كالرد يورين. اوكي، عمل له فحوصات. وحده من الشغلات اللي كثير مهمه بيكون عندهم فيري لو سي 3 سي 4 حتى كمان كايند اوف، بس مين اللي بيكون سي 3 ليفل بيكون فيري لو. إذا لك تفكر أنت بالآخر هل هو بوست ستريب أو غيره، ممكن نعمل ASOT تايتر، ممكن يكون سكاي هاي، هذا في حالات البوست ستريب والجلوميرولونيفايتس. أوكي، طبعا البوينت إحنا زي ما حكينا في أغلبية الأحيان يعني هذا الديزيز it has good prognosis، بمعنى أنه بيكون complete recovery once هو diagnosed، once أنت ما عالجت الانفكشن بالطريقة الصح، هتقدر لازم الميديكيشن بيكون معهم good recovery. في تقريبا نسبة منهم إذا بنحكي عملنا كان عمر أكبر شوي، يعني في الكبار شوي بيكون الكورس تبعهم more let's say worse، وبيكون إنه كمان more progression ل chronic
disease وchronic impairment وchronic renal failure في الصغار بيكون complete recovery in most cases. بالكبار في السن يعني في حالات تقريبا نصهم، مع انه بعض الاحيان بيكون كمان ما عندهم recovery، بس في يعني more likely to be chronic form of the disease. طيب نحكي عن كمان disease بيجينا in a very progressive way، okay، بطريقة كتير يعني let's say signs with symptoms والnephrotic syndrome بتصير على السريع السريع وبروجريشن كمان كتير كتير. فمن اسمه rapidly progressive glomerulonephritis. البوينت انه هو كلينيكلي مش هيفرق عن اي اشي، يعني هيجيك المريض بازوتينيا بهايبرتنشن بهيماتوريا ار بي سي سكانز، يعني نحكي عملنا عن acute nephrotic presentation. ليش راح يكون او ليش هدول بنسميهم الكريسنت؟ ذا هول مارك انه اللي بيصير عندنا فاريتال سيلز بتعمل بروفريشن ان اكريسنت واي، وبكون معها كمان برضه هي اولها بتكون هي جاست فاريتال سيل على اللونج ران، ممكن يسموها حتى سيلدر كريسنت، وراها بتصير فايبرس كريسنت لما تجيها انفلاماتوري سيلز وفايبروبلاست تحول بالاخر ل كايند اوف كولاجينايزد كريسنت يسموها فايبرس كريسنت. So هاي الكريسنت فكرتها انه البريتال سيل هي اللي بتصير لها kind of proliferation بحيث انه البومن سبيس كله بده بالاخر شماله يعبي بهالبريتال سيل proliferation. هلا البوينت برضه كمان احنا بنحكي عمالنا انه اولها الفايبرين اللي بيكون kind of damage للكابلر اللي بنحكي عمالنا بصير له بالاخر يعني kind of exudation فوين بيقعد بوقت البومن سبيس، اوكي؟ وهذا هو اللي بيحفز عندك البريتال سيل تعمل لك على اللونج ران proliferation، تعمل لك على اللونج ران كريسنت، وهي مع الوقت ممكن خلينا نحكي الكريسنت او السيلر كريسنت تتحول بالاخر لفايبرس كريسنت. سو الشيء اللي بيميز لك الكريسنت جلوميرولونيفريتس من الفورس تبعها رابيدلي اند بروجريسيفلي وكلهم بيكون فيهم كريسنت. بالمناسبه one crescent كافيه حتى الواحد يشخص رابيدلي بروجريسيف جلوميرولونيفريتس. هلا احنا من ناحيه خلينا نحكي باثوجينيسيس من ناحيه الاميونوفلوريسنس من ناحيه الاندرلاين كوز منفصل للبريسنتيك او الار بي جي ان الرابيدلي بروجريسيف جلوميرولونيفريتس الى 3 تايبس تايب 1 2 اند 3. تايب 1 اللي بتعرفوه اسمه جود باستر سيندروم اللي بيكون فيه اكو انتي جي بي ام انتي بودي اكو كروسيات اوسو كمان مع الالبلر بريس او مثلا المريض كمان ب كايند اوف البلر هيموريج. التايب 2 اميون كومبلكس ميديال ديزيز ما بيفرق كثير باشياء كثيره عن ليتس سي الممبرناس اللي جي ان من ناحيه باثوفيسيولوجي من ناحيه اندرلاين كوز. التايب 3 مثلا احنا بوست اميون تايب ما بيكون في اي اميون كومبلكس ديزيز، بيكون هذا مع الانكا بيكون مع الفاسكولايتس. فالليست تايب هو تايب 1 بالتاكيد. So, في تايب 2 احنا حنصير ندور على اندرلاين باثولوجي لوبس بوست ستريب IgA nephropathy أشياء تانية. اللي بيكون في عندهم type 3 نصير نفكر هل هو Wegener هل هو Triglycerides هل هو PAM، يعني ندور عمالنا إحنا underlying vasculitis. So the point الرئيسية إحنا نحكي عمالنا عن 3 types إنه مضبوط الهيستولوجي فيهم واحدة واللي هي crescent، لأن نحكي عمالنا إحنا عشان نسميها crescentic individual أكثر من 50% من glomeruli to be يكون involvement أكثر من 500 glomeruli، بس إحنا بالآخر 1 crescent بتكفيها تشخيص، أوكي؟ شو يعني crescent؟ proliferation of varietal cells بيجي معها كمان شوية inflammatory cells وكمان later on fibroblast. الفايبرين اللي بيكون أصلا initially هو اللي بيكون موجود inside the crescent، هو بيكون أصلا بقول لك لما يصير له oxidation للبومن سبيس بيعمل irritation للvarietal cell بحفظ تعمل لك proliferation. So بالآخر إنه الديزيز لما يكون مضبوط انه انا مش شرط الاقي كل الجلوميرولاي فيهم كريسنت، بس زي ما حكينا هو باي ديفينيشن عشان تبقى انت كريسنتك وهو بالغالب قد يكون اكثر متناسب بيبسي بيكونوا 10، فاحنا بنصير بنعد عمالنا جلوميرولاي. بس الفوت الرئيسيه انه احنا بالشغل بالكلينيكال لما الاقي انا كريسنت وحده هي لها سيجنفكانس كثير كثير، اوكي؟ نبلش نحكي عن أول واحد اللي هو جود باستر ديزيز أنتي جي بي إم ديزيز، مثل زي ما حكينا بده يكون في عندنا أنتي بودي موجه للألفا 3 تشين أو تايب 4 كولاجين أو البيزمنت ممبرين
So this will lead to cholesterol activity مع ال GBM تبع ال kidney وكمان albumin deficiency then. من الاسم هو auto antibody يعني ما عندنا راح يكون في أي immune complex. Immunotherapy راح يكون linear IgG antibody in the GBM لأنه مش immune complex فمتوقع إني ما ألاقي أي شيء في الإلكتروميكروسكوب كدنسية بس إنه هو مش immune complex. وباللايت مايكروسكوب بالذات لحد لاقي فيه كريسنت. الإيش اللي كويس بالنسبة للفود باشر ممكن إحنا في اللايت مايكروسكوب الواحد يكون في عنده شوية هنت إنه ليش أنا أتوجه لإني أسميها جود باشر مش غيرها؟ أوف كورس لا يأثر بيساعدني لأنه بيساعدني بس أنا لما ألاقي يونيفورم ages for the crescent يعني كلهم بعدهم سيلر كلهم صاروا fibrous كلهم بيكونوا في uniform age بفكر بالدرجة الأولى بالجود باشر أوكي بقيت اللي بيكونوا في type 2 type 3 بيكفي يعني بالذات type 3 كمان بيكون uniform بس في type 2 اللي بيكون new complex رح الاقي في بعدهم سيلر بعدهم صاروا fibrous so الفوز ما بتكون انه في عندك uniformity مرة ثانية الانتي جي بي ام ديزيز اللي هو تايب 1 ار بي جي ام اللي هو نفسه جود باشر ديزيز ما بده يكون عندنا احنا اي اميون كومبلكس ديبوزيشن لا بالاميونوفلوريسنس وبالتالي مش راح تلاقي في اي دنس ديبوزيتس في الدكتور مايكروسكوبي اوكي نحكي على الكريسنت يعني الكريسنت هي هون مثل ما هي طبيعيه الكريسنت شكلها بيكون كريسنت واللي هي بتكون مين زي ما حكينا برايتال سيل بروتيشن هاي مرة ثانية لما نعمل احنا في اسستين اللي بس بغلق المافت هدلوا كلهم برايتال سيلز عاملين نيكروسنتيك واي كولابس لكل الريمينينج اوف ذا جلوميرولار تافت هم عبارة عن برايتال سيلز مع وجود انشعاب انفلاماتوري سيلز بالذات المونوسايت ريد اوف ذا بيكون سايتوبلاست كيف بيكون الاي اف مرة ثانية بده يكون لينير اي جي جي اند سي 3 كونه بنحكي عن مالنا There is no immune complex deposition in the good pasture. Maybe احنا نهتم بال IgG بالذات لو كان سي في مثلا روش كثير. المهم ان ال IgG linear peripheral capillary nodes. اوكي مرة ثانية linear IgG هذا بميزنا ال good pasture او بميز لك اللي هو rapidly progressive glomerular fibrosis. لاحظوا كيف بجرايلر لما بيكون زي هيك المنظر ممكن اتوقع وكان في عندي كريسنت باللايت مايكروسكوب راح افكر ب 5-2 طبعا اللايت مايكروسكوب مع الاي اف مع بعض بنمشي اذا ما بنمشي شيء بنمشي شيء لازم مع بعض احنا نمشي القصه اوكي كلينيك زي ما حكينا ما دام رابد بروجريسيف within weeks to months على السريع السريع بتصير الامور مبلشه ب ماتشوريا ار بي سي كاس بعدين بتصير ازيثيميا اند ذن اوليفيوريا البوينت انه احيانا بيكون عندنا السندروم كاملة يعني renal and kidney involvement تجي في المريض في هيماتوريا مع هيموفيسس وقتها بتسميه جود باشر هذا حكي تقريبا تكرر بالكيسز لكن في تقريبا يعني حالات بتكون isolated انه بس renal involvement واحيانا بتكون بس lung involvement في حالات زي هيك بتكون reported طبعا هدول الناس احنا لازم نشخصهم صح عشان بدهم بلازما فريسز زي ما حكيت في السكشن الاول من الكيدني فالبوينت انه يعني مع التريتمنت معاهم يعني السرفايفر كويس مش بطال بس الواحد يشخصهم بطريقه صح. التايب 2 يعني فعليا ما بده يكون في عندنا شيء مختلف من ناحيه اي اف من ناحيه الكترومايكروسكوبي حتلاقي في الديبوزيتس موجودين طبعا الاندرلاين باثولوجي كانت الماتش يعني مثلا اللوبس فور اكزامبل اذا المريض في عنده كريسنت وانت طالع عندك في الاي اف إشي بنسميه خلينا نجي بعدين full house مش بس الـ IgG والـ IgA كمان الـ IgA والـ IgM كلهم بوستر حتفكر بالنوبس طول underline بطريقة رح تكون بالآخر ممكن connection line بيرفورة ممكن صار له vasculitis ممكن IgA nephropathy ممكن focal segmentum ممكن lupus so بالآخر هو complication for any chronic glomerulonephritis type 2 rapidly progressive glomerulonephritis might be a complication for any chronic glomerulonephritis زي ما حكينا رح يكون granular IF again هاي الكريسن اللي بيكونوا هون في هذا التايب 2 اتوقع يكونوا of various ages ايش سيلر ايش صاروا fibrous و again بيكون في كولابس للكابيلاري هاي فكرة الكريسن هاي الجرانيلر deposits of IgG and C3 across the peripheral capillary nodes
مرة تانية إحنا بنطبق الكلينيكال مع الهيستولوجي اللايف مايكروسكوب مع الإميونوتوكسي. هذا النوع اللي هو تايب 2 بشكل الغالبية العظمى هو الفولسي إميون تايب تقريبا نفس بعض. البوينت إحنا لازم نشخص يعني صح عشان برضو كمان إننا نشوف الأندرلاين ديزيز إيش هو ونحاول نعالجه. نأتي بهاي الحالة تريتمنت الكويسة حتى تبريزيرف اللنج الكيدني فانكشن أز ماتش أز وي كان. أوكي؟ النوع الفولسي إميون تايب من اسمه فولسي يعني there is no immunofluorescence deposit negative immunofluorescence. فمرة تانية حنحكي عمالنا هذا النوع اللي بيكون أنكا associated بيجيكي أصلا هذا in part of systemic vasculitis زي البيجنر زي الهان أشياء الهان والبيجنر هم involving الكيدني. So بعض الحالات بيكونوا أنكا بيكون فيهم كمان يعني في نحكي غالبية العظمى up to 80% بيكون فيهم الأنكا بس في حالات بتكون حتى بيكون أنكا فيهم negative بيكونوا idiopathic وأجل تحت اللايت مايكروسكوب كمان راح يكون فيسل. فلك هنا سواء أنتي جي بي إم سواء تايب 2 immune complex سواء تايب 3 فولسي immune type كلهم راح يكون في عنا crescent في اللايت مايكروسكوب. الفرق بده يكون عنا وين بالimmunofluorescence واحد linear وهو الأنتي جي بي إم الثاني راح يكون granular والأخير راح يكون negative immunofluorescence. So اللي بقول لك إنه أجل زي ما حكيت هذا النوع تقريبا زي تايب 2 بيجينا مريض ممكن بأعراض vague presentation زي كل الفاسكولات أو يجيك هو أصلاً بأعراض زي sinusitis زي pulmonary infiltration cavitation and so on زي نومس for example. شوي بيكونوا الناس اللي هلا يعني كبار في العمر زي ما حكينا هذول الفكرة إنه إذا إحنا ما كان في عندنا response للعلاج المبدئي هذول بالآخر زي بالضبط investigation disease. في بعضهم بيكونوا من أولها تجاوز الستيرويد فبس العام يعني نحكي عمالنا إحنا إنه الكورس مش محصور بالذات في الفوسي إميون تايب. أوكي؟